محمد صدیق ماشاءاللہ زبردست او گانا بنفنگ ٹی اس۔ شیر محمد بھی ماشاءاللہ زبردست ڈھولک نواز اور گاناک تہ بھی جوان۔ اور محبوب علی نا ہم شکریہ یار، ننے بھاز بہترین وڑ اٹ کہ ارے سرونز بنفنگ ٹی اس اور پروگرام بھاز چس کننگ ٹی ءِ۔ تو دا خلقی آ شئیراکو نن پانہ کوشش مرے کہ مخلوق بنے خنے اور او خوش مریر، محظوظ مریر۔ تو داسہ نی انت اس بنفنگ خواہسہ ننے؟ سر ای چانجل نا شعر ءِ بنفیوہ نے، ہچ ئنا شعر ءِ۔ اچھا، چانجل ہچ اس اسکہ؟ جی ہو۔ تو دا کہ ارے چانجل واقعی دا شعر ءِ نن چنکی آن بنسا کینہ ریڈیو آ، ٹی وی آ دائے، تو ننے خبر اف کہ دا چانجل ہرا جاگہ نا ہچ اس ئس۔ سر دا اس کچھی آن کرے ہلک تہ ایس تہ کرے جاہاں زمان خان ڈائیاں ایس تہ بس تہ کرے، گڑا اوکا گڈی دا ہچ ءِ دزار دیر، گڑا اوکا گڈی داڑا شعر اس تفے کرے۔ اچھا، زمان خان ڈائیاں مولہ نا ہرا جاگہ نا بندغ اس ئس؟ جاہاں نا سے سر۔ مولہ جاہاں۔ جی ہو، ای بھی ہمو علاقہ نا سے اٹ۔ اچھا، نی ہمو علاقہ نا سے اس۔ تو دزا دیر درے دا ہچ ءِ؟ سر درے تہ کرے، دزاک دیر تہ نبی بخش درے تہ۔ نبی بخش ہرا جاگہ نا بندغ اس ئس؟ او سر، او گڑا خبر ہرا جاگہ نا ئس، بس ہنداڑے کرے، خنا ہچ ءِ خوبصورت، گڑا بس دزا ہچ ءِ درے۔ بننگے کہ سندھ ئنا ئس مسنے او؟ جی او سر، سندھ ئنا ئس اسک۔ تو او مہمان اسکہ بس؟ مہمان اس اسک۔ جی او مہمان اسک، او داکا ہچ ءِ دزا درے بسٹ نواب شاہ اسکا۔ اچھا، نواب شاہ مطلب سندھ آ سندھیس مسنے، ٹھیک ہے۔ تو ولدا گڑا امر دا انتے ہچ ءِ واپس ایسے دیر زمان خان؟ سر اودے کرے سید محسن شاہ ہمیکا کرے ہنا پٹا پٹا گڑا کرے ہمیک پاتھاری تے کرے ہرسا کرے کرے گڑا ہمینگا سید محسن شاہ کشا ایس۔ تو امر پیسہ میسہ تسو سفارش اٹ ایسو تہ انت کریر؟ بس سفارش اٹ ایسو بس، اونا مرید اسو داکا اینگا پائر ولدا گڑا کرے ہنا ایس بس۔ او ہچ ٹی انت خوبی اسکہ دا دزا تہ اور انت خوبی اسکہ کہ زمان خان واپس ہنا پٹا ایس تہ؟ سر دا بھاز خوبصورت ہچ اس، مندر ہچ اس اسکہ، دانا پنجہ منجہ دائے ہنو بس خوبصورت خننگا گڑا ہنداڑا گڑا شعر اس تفے کرے۔ تو چانجل ءِ پارین جنگل آ ہنپہ، جنگل آ کاسہ بندغ ءِ کنپہ، خبر اف ہندنو شعر اسے انت اسے مونی نی پاسہ تہ۔ جی مرے، جی مرے۔ یا اللہ تعالیٰ ہر ننا حالا، یا اللہ تعالیٰ ہر ننا حالاڑے دالو کے درینو سالم والا، دالو کے درینو سالم والا۔ پہ برکنا چانجا برتے تو دیونے، برکنا چانجا برتے تو دیونے، پہ جاہنا بیٹا کٹی باسیونے۔ غیبی آ ہیتے رب تینڑ چائی، غیبی آ ہیتے رب تینڑ چائی، نم پارے یلہ جنگل ٹی خواہک، نم پارے یلہ جنگل ٹی خواہک، پہ برنبو بھاڑی دا سلاہ کینہ، برنبو بھاڑی دا سلاہ کینہ، پہ لوگ برے دیرا چانجل دینہ، لوگ برے دیرا چانجل دینہ، پہ برکنا چانجا برتے تو دیونے، برکنا چانجا برتے تو دیونے، پہ جاہنا بیٹا کٹی باسیونے۔ چانجل نا اسک پوسکنو ڈرخت اس، چانجل نا اسک پوسکنو ڈرخت اس، خیسن نا لانٹی چانجل ٹی سخت اس، خیسن نا لانٹی چانجل ٹی سخت اس، تاپونا مزل اٹ چانجل نا پنجاک، تاپونا مزل اٹ چانجل نا پنجاک، او مش تیٹی تمار چانجل نا سنجاک، مش تیٹی تمار چانجل نا سنجاک، او برکنا چانجا واگنا ورکا، برکنا چانجا واگنا ورکا، پدے مٹ تورے چانجلے سرکار۔ جنگلے پٹان بچو کے فاتی، جنگلے پٹان بچو کے فاتی، پہ بینٹ ٹی تما چانجل نا یاتی، بینٹ ٹی تما چانجل نا یاتی، پہ جنگلے پٹان تورنا خیرے، جنگلے پٹان تورنا خیرے، پہ کاٹم کاٹم نا تمتو دز ننا دیرے، کاٹم نا تمتو دز ننا دیرے، پائے بر کنا چانجا برتے تو دیونے، بر کنا چانجا برتے تو دیونے، پائے جاہنا بینٹا کٹی بھال تیونے۔ چانجل کا اسک شمکی او لوکس، چانجل کا اسک شمکی او لوکس، کچھو آ ہلوکا جاہ ٹی چوکس، کچھو آ ہلوکس جاہ ٹی چوکس، او بر کنا چانجا واگنا ورکا، بر کنا چانجا واگنا ورکا، او دے مڈ تورے چانجلے سرکا۔ چانجلے خوافے ناڑی نا خوشہ، چانجلے خوافے ناڑی نا خوشہ، پائے چانجل نا رندڑ کھلی ءِ توشہ، چانجل نا رندڑ کھلی ءِ توشہ، چانجلے خلکن نواب شاہ ٹی ٹھالس، چانجلے خلکن نواب شاہ ٹی ٹھالس، دا نیام ٹی ہندا شش تو سالس، دا نیام ٹی ہندا شش تو سالس، تو بر کنا چانجا برتے تو دیونے، بر کنا چانجا برتے تو دیونے، ڑے جاہنا بینٹا کٹی بھاز دیونے۔ تاتہ تہ سنو لمہ تہ جنو، تاتہ تہ سنو لمہ تہ جنو، پائے تاتہ تہ شکو غلہ تے چھکو، تاتہ تہ شکو غلہ تے چھکو، الہ تہ جاپو زہری ءِ تکو، الہ تہ جاپو زہری ءِ تکو، پائے بر کنا چانجا برتے تو دیونے، بر کنا چانجا برتے تو دیونے، ڑے جاہنا بینٹا کٹی بھاز دیونے۔ چانجل نا گودی اسکہ ہورا، چانجل نا گودی اسکہ ہورا، گال مچڑ تفے چانجل نا پورا، گال مچڑ تفے چانجل نا پورا، چانجل نا گودی اسکہ ہانو، چانجل نا گودی اسکہ ہانو، جھلس جوڑا چانجل کی جوانو، جھلس جوڑا چانجل کی جوانو، دیرس کنگن بے خلکن بیلان، دیرس کنگن بے خلکن بیلان، موسل شاہ کشا چانجلے جیلان، موسل شاہ ہڑسا چانجلے جیلان، بر کنا چانجا واگنا ورکا، بر کنا چانجا واگٹی ورکا۔